هيلو، اڙي نڀاڳا، رات جو ٽين بجي ڪنهن جي ننڊ خراب ڪرڻ اها ڪٿي جي شرافت آ؟ هي پراڻي تلاء جي پويان مال جو واڙو تنهنجو آهي؟ اڙي ها ها نڀاڳا ها ها. ڪيڏي مهل کوليندين؟ اڙي صبح جو ستين بجي، صبح جو ستين بجي. هينئر اچي کول، نانگ تو کائينئي ڇا؟ اڙي هينئر واڙو ڪونه کلندو. اڙي تنهنجي پيء جي بادشاهي آهي. او هو پڪ نه ڪر، مون کي سمهڻ ڏي. سمهڻ جو ڏاڍو شوق اٿئي، چرس پيتو اٿئي ڇا؟ او هو، مون کي آخر تون تنگ ڇو پيو ڪرين؟ تون ڪا منهنجي زال آهين جو توکي تنگ ڪندس. اٿي واڙو کول، گابن سان گڏ بيٺو آهيان. اڙي هينئر ڪونه کلندو. موبائل مان نڪري اهڙا موچڙا هڻندوسين، واڙو ڪونه کلندو. اٿي واڙو کول. اڙي خدا جي واسطي منهنجي ننڊ خراب نه ڪر. سمهڻ جو ايڏو شوق اٿئي ته مري پئو. يڪو وڃي مقام ۾ سمهج. هينئر اٿي واڙو کول. اڙي آخر توکي واڙي تان وٺڻو ڇا آهي؟ وٺڻو ڪجهه ڪونهي. آئون تنهنجي واڙي ۾ پوريو پيو آهيان، واڙو کول ته ٻاهر نڪران. ڇا؟